حالاتاں ریاست آرگا ایں، اے مخلوق ءِ سوچاں ہوں ریاست ہمے جبر تبدیل کریں۔ شہید بالاچ مولا بخش و آئی سنگتانی فیک انکاؤنٹر ءِ کوش ءِ خلاف ءَ کہ تربت تک ءَ 13 روچ ءَ تک یک دھرنائی چلگ آیا۔ اے دھرنا زیکی روچ ءَ تک چہ کیچ ءَ در ات و کیچ ءِ بازیں ہند و دمگاں گوزان و دوشی 9 بجہ پنجگور ءِ سرزمین ءَ داخل بوت۔ سہبی 10 بجہ شہید جاوید چوک ءَ یک روانکے کشگ بوت۔ اے روانک چہ شہید جاوید چوک ءَ بگر تانکہ قلم چوک و پدا واپس کہ استیں جاوید چوک ءَ آت تو یک احتجاجی مچی ءِ دروشم ءَ بدل بوت۔ اے احتجاج ءِ تہا مخلوق ءَ کہ استیں وتی خیالاتاں درشان کرت۔ اے باری ءَ سمی دین محمد ہوار پنجگور ءِ مخلوق ءَ را جست کنگ کہ آ اے باری ءَ چے گوشگ۔ ریاست ءَ ساری ءَ بھی ہمے رنگے وتی بلوچ مخلوق ءِ شعور ءِ آگاہی ءِ نیمگا شتا، بلوچستان ءِ مخلوق ءِ سرا سوال چست کنگا بوتا، بلوچ ءِ مخلوق ءِ حقانی، بلوچ ءِ مخلوق ءِ انصاف ءِ حوالہ ءَ کہ سوال چست کنگا بوتا، گڑا ریاست ءَ وتی کریک ڈاؤن شروع کرتا۔ مردمانی جاناں کشگ و ہمے مردم کہ صدانی ہزارانی کساسا بیگواہ کنگ بوتگاں، پدا آوانی فیملیزانی حوالہ ءَ آواناں ترس ءِ آماچ کنگ بوتا، آواناں کہ اسے خوف ءِ آماچ کنگ بوتا۔ پدا اے مزنیں وہدے بوتا کہ ریاست ءَ وتی ہمے خوف ءِ و ترس ءِ آماچ کنگ ءِ ہمے سلسلہ را برجم داشتا۔ بلے ہنوں اے سلسلہ کہ پرشتا، اے چیز ءَ را ما ہمے چیز ءَ سرپد باں کہ اے حالاتاں ریاست آرگا ایں، اے مخلوق ءِ سوچاں ہوں ریاست ءِ ہمے جبر تبدیل کنگا ایں۔ ریاست ہمینچو وترا سافٹ داریت، مخلوقانی خیالات ہمینچو سافٹ بنت، ریاست ہمینچو طاقت ءِ نیمگا روت، مردمانی ذہناں نفرت ہمینچو زیادہ اظہار بیت۔ انونیگے اے تحریک وت یک بلاہیں مثالے کہ اے ریاست ءِ توکا ہمینچو اگہ بلوچ ءِ سرا ظلم، زوراکی، جبر بیت، ہر علاقہ ءِ ہرچ میتگ ءِ مردم آ ظلم و زوراکی ءَ کدی نہ منیت و آئی سرا یک آواز بیت و دیما کیت۔ چوشیں کہ مئے و اے جد و جہد کہ ادا کنگا انت، خاص کر کہ اے بلوچ ءِ نام ءِ سرا، و ہمے چیزانی، ہمے سلسلہانی کڑی ءَ ما گوشاں کہ ہمے پیما کہ تو گوشگا یکے چست بیت کہ سے گار بی نا۔ اے واقعی سلسلہ روچ پہ روچ گیش بوان ءَ۔ ما ہمے سمجھاں کہ ریاست ءِ ہما غلطیں پالیسی آں و ریاست بایدیں وتی ہمے پالیسی کہ جوڑ کرتگ ایشانی سرا غور بکن۔ پرچہ کہ مرچی حالات آتا مئے شمئے دیما ایں کہ ہمے لاپتائیں افراد، ہمے گار و بیگواہیں مردم کہ مرچی ایشانی فیملی چوک و چارانی سرا بے یار و مددگار، مطلب ایش کہ دھرنا دیگا ایں، انچو کہ کوئٹہ ءَ دیگا ایں، انچو کہ اسلام آباد ءَ دیگا ایں، کیچ ءَ دیگا ایں، مرچی پنجگور ءَ آتا دیگا ایں۔ ما ہمے سمجھاں کہ ریاست ءِ و ریاست ءِ ہما ادارہ کہ با اختیاریں ادارہ آں کہ آیاں اے پالیسی جوڑ کرتگاں کہ ما مطلب ایش کہ بلوچ ءَ را، بلوچ ءِ زاگ ءَ را گار و بیگواہ کنگ ءِ خاطر ءَ بلوچ ءَ را یک مطلب ایش دھمکی اندازے تو سمجھے یا بلوچ ءَ را ریپگن اندازے سمجھے، آیانی یک غلطیں پالیسی ہے۔ ما گوشیں کہ ریاست و ہما ادارہ کہ آ اے پالیسی کہ اختیار کرتا، خدا را آ اے وتی پالیسی ختم بکناں۔ کجا مردمے سرا کہ غلطی ہستیں، کجا مردمے یہ کہ مطلب ایش کہ غلطی کرتا، اے ملکا را یک قانونی ہستیں، یک کتابچہ ہستیں، ہما کتابچہ تحت کہ آئی تہ لکھتا کہ ہر گناہ را یک سزا ہست۔ یکی منشیات با کر سزا ہست، یکی ریاست سرا حملہ کر سزا ہست، یکی بغاوت کر سزا ہست۔ مئے اپیل ہمیش کہ کجا مردم کہ غلطی کرتا، آرا باقاعدہ عدالت پیش کنگ بہ بی۔ کجا غلطی کہ کرتا، آئی سرا ثابت کنگ بہ بی، گڑا ہما غلطی، ہما کیس ءِ مطابق، ہما الزام ءِ مطابق سزا دے۔ پنجگور ءِ حالاتاں و شما بہتر زانگے کہ پنجگور ءِ حالات چہ بنیت ءَ سر و ہمے بلوچستان ءِ ٹوٹل ہر کجا جاگہ تو حالاتاں گوشگ ءَ ہما حالاتاں۔ بلوچستان ءَ گار و بیگواہیں مردمانی بازیں یک فگرے دئیگ ءَ ایں، بلے اے حد ءَ چہ گیزم من گوشی کہ لہتیں گوشی 5000، لہتیں گوشی 50000 آں۔ بلے گیش ءَ چہ گیش ایں، اے کیسانی رپورٹ کنگ نہ بوتگ۔ ہنو اے کیسانا یک شریں تعدادی ءَ مردم رپورٹ کنگ ءَ آیاں۔ و انشاءاللہ شنی انویسٹیگیشن بہ بیت، اے شریں اندازی ءَ مردم شاں بلکن ڈیٹیلاں ببرنت اور اقوام متحدہ بایدگی ہم یو این ادارہ شنی سرا شریں پاکستان ءَ پریشر بلڈ اپ بکناں۔ آخرکار بلوچ ءِ چیا جنوسائیڈ بوگا ایں؟ ما اے خاطر گوشیں کہ آئی ءِ پشپد ءَ کہ ہما ہبر ہستاں، آیانی ہبر تچکیں، پرچا کہ بالاچ ءَ را باقاعدہ سی ٹی ڈی ءَ گرپتار کہ کرتا، ظاہر کرتا، شاہی ءَ گڈ عدالت ءَ پیش بھی کرتا و آئی ءَ را 10 روچ ءِ ریمانڈ بھی گپتا و گمائی ءِ حوالہ ءَ منی خیال ءَ آئی ءَ را وکیلے ہم داشتا۔ وکیل جاڑین دشتی صاحب ءَ، آئی ءَ حتی ہمے نندانک ءِ سرا وتی کمنٹس ہم داتگ۔ نوں گوشگ ءِ منی مقصد ایشی انت کہ دہشت گردی تو ایشی ءَ را ما اے خاطر ءَ گوشت نہ کناں کہ آیانی لوٹ عدالتی اور جائزیں اور ملک ءِ قانونانی مطابق انت۔ اے مچی ءِ تہا حاجی زاہد، میر نذیر احمد، آغا شاہ حسین ءَ ہوار گار ءُ بیگواہیں مردمانی کھول ءِ مردماں ہم تران کرت۔ زانگ بہ بیت کہ اے مچی چہ کیچ ءَ در اتک ءُ پنجگور ءَ اتک ءُ باندا ناگ، بیسمگ، نال، خضدار ءَ ہوار بلوچستان ءِ ایدگہ ہند ءُ دمگاں ہمے پیما روان کنت۔ مزید دلچسپ معلومات اور خبروں سے آگاہ ہونے کے لیے گدروشیا پوائنٹ فیس بک پیج، انسٹاگرام، ٹویٹر کو فالو اور یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بیل آئیکن بٹن دبانا نہ بھولیں۔